السلام عليكم، بونجور. اليوم ان شاء الله غادي نشوفوا لي شي استراتيغرافي دو طون جيولوجيك. كيف ما كتشوفوا هنايا قدامكم واحد لا شارت استراتيغرافي انترناسيونال ديال لي شي دو طون جيولوجي، لي شي سامبليفي دو طون جيولوجي على ليشيل انترناسيونال. دونك اون بو سوبديفيزي هاد ليشيل ا 4 ديال لي كولون. كولون الاول سي ديال لي زير، كولون الثاني سي دي زيبوك اي لي بيريود، كولون الثالث سي لي زاج او مليون داني، اي كولون الرابع لي زيفينمون ماركون افيك ان داج دو مليون داني كوم فوز افي سيالي. Donc, concernant la base de l'échelle stratigraphique, on est, c'est-à-dire, la base de l'échelle, c'est de l'archéen. L'archéen, قسموا العلماء حتى هو بالاربعه ديال لي سو كلاس. كاين الكلاس الاول اللي هو من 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 من, من الكلاس الاول باش كيبدا الاركان، كيسابيل يو اركان، كيتميز بلي فورماسيون ديال لا لون بار امباكت دون بروتو بلانيت افيك لا تير. الكلاس الثاني سي دو باليو اركان. هاد لو باليو اركان l'événement qui est mis bien, c'est c'est-à-dire les plus anciens indices géochimiques de la vie sur la Terre. C'est très bien, c'est le millions d'années. Troisième classe, c'est le mésoarchéen. Le mésoarchéen, c'est les plus anciens fossiles, comme les stromatolites, les tapis en bactéries. Le quatrième, si vous voulez, c'est du néo-archéen, c'est-à-dire c'est les premières eucaryotes, c'est-à-dire des organismes à cellules dotées d'un noyau. C'est-à-dire c'est très bien, Faut que l'archéen ait le protérozoïque. Le protérozoïque, voilà qui est l'archéen. Faut que l'archéen, au Tawa, quand on se met, il y a les sous-classes. تقريبا أربعة ديال لي سوكلاس اللي كاينين. كاين سيديريان، كاين غاسيان، كاين اوغاسيريان، وكاين ستاتيريان. هذه أربعة ديال لي زيلي. وهاد لا بيريود ديال بغيتي هاد لا بيريود ديال ليبوك ديال لو بروتوروزويك كان كيتميز بمجموعة من لي زيفينمون على لي بروميير اورغانيزم les bloqués d'arôme macroscopiquement visible à la lune, c'est-à-dire il y a la ligne évolutive qui est menée aux planètes devient distincte du ciel des animaux et des champignons. Et dans le cas des événements les premiers fossiles d'organismes asymétriques bilatérales. Aucun aussi les radiations des Diacara. Diacara, c'est un sous-classe aussi, sous du sous-classe de protérozoïque. C'est-à-dire l'apparition des animaux étrangers suivant de grande taille, d'infinité parfois obscure. Had les juges de la période, qui l'air, le précombrien. C'est le précombrien. Donc le précombrien, bah, charfou, fait l'archéen ou fait le protérozoïque. Mora, le précombrien, qui est mais le permien, ou là, le paléozoïque. Le paléozoïque, la base d'Yalo, qui est l'âge, c'est-à-dire la période, le combrien, avec les événements les au café, c'est pas la peine de retenir les éléments les événements. Ce qui est très important, c'est de comprendre l'ère et la période et l'âge. C'est ça ce qui est
c'est très important, c'est de maîtriser l'air au l'étage ou bien l'époque et l'âge de le temps géologique, l'époque géologique. Donc on a le Permien ou bien le Paléozoïque. La base Diallo, c'est le Cambrien, que j'ai mourra l'Ordovicien, j'ai mourra Silurien, Silurien c'est le Divonien, Divonien, Carbonifère et le Permien. Donc, تقريبا fait واحد تقريبا ديال les époques fait تقريبا واحد جوج ثلاثة أربعة خمسة ستة ديال les époques اللي كاينين في le Permien ou bien le Paléozoïque. Le Cambrien, l'Ordovicien, Silurien, Dévonien, Carbonifère et le Permien. وها لي زاج ديالهم تقريبا يعني هاد لاج ديال البيرميان اللي من 540 حتى تقريبا 250 مليون سنة اللي هي الحقبة ديال لو بيرميان. وهنايا مجموعة من لي زيفينمون نقدروا نلخصوها في انه الظهور ديال مجموعة من المستحدثات لي فيرتيبري و نون فيرتيبري بحال لا زون بحال لو ديفونيا بيان لوردوفيسيان c'est caractérisé par c'est-à-dire des poissons à mâchoire, c'est-à-dire des vertébrés. Aussi par le dévonien, c'est-à-dire l'apparition des tétrapodes. Il y a aussi les orthocères, qui n'est pas mentionné ça, n'est pas mentionné de l'événement. Quels les orthocères? C'est certains types de fossiles, comme dans la région d'Erfoud, les orthocères de dévonien. Mora, le Permien. Kéji, le secondaire. Le secondaire, ou bien, le secondaire, ou bien le mésozoïque. Le mésozoïque fait la tête des périodes. La tête des périodes, les moins très importants. Quel le Trias, quel le Jurassique, ou quel le Crétacé. Aussi, le Trias fait, quel le Trias inférieur, le Trias moyen et le supérieur. Et dans le Jurassique, قسم مجموعة من الكلاس الانفيريور موان اي سوبيريور وكذلك تا الكريتاسي الكريتاسي فيه الانفيريور وفيه السوبيريور ما فيهش الموان ده المونك ديال لاج ديال الكريتاسي موان وهاد لاج ديال السيكوندير وكيتسمى ايضا لو ميزوزويك يمكن تقول ليه سيكوندير وتقدر تقول ليه الميزوزويك ترياس جوراسي كريتاسي هما لي سو كلاس لي سو كلاس ديال مثلا نقدر نعطيو مثال مثلا بارمي هاد الثلاثه هادو مثلا لي سو كلاس ديال ترياس كاينين تقريبا واحد 8 ديال لي سو كلاس كاين مثلا في ترياس كاين انديان ولينيكيان انسيان لادينيان كارنيان نوريان ريتيان يعني تقريبا هادو هما لي سو كلاس ديال ترياس الى بغيتيو بغيتي ترياس يعني في المويك الثمانية اللي قلت لكم راه فيهم ترياس مويان كل بدياولو وكاين ترياس انفيريور ديالو وكان تري سوبيريور بلي سو سو كلاس ديالو من مورا لو سيكوندير او بيان سو كون ابل لو ميزويك كيجي لو تيرسيير سي لو تيرسيير او بيان لو سينوزويك هاد لو سينوزويك فيه تقريبا 4 5 حتى 5 ديال لي بيريود ديال لي بيريود اللي فيه عندك الباليو باليوسين ايوسين اوليغوسين ميوسين بليوسين تقريبا 1 2 3 4 5 5 ديال لي زيبوك ديال لي بيريود ديال لي بيريود اللي كاينين في لو ترياس او بيان سكون ابيل لو سونوزويك سي تري امبورطون سا من بعد لو ترياس اليا لو كواترنير لو كواترنير هنايا ما داروش ما دارش واحد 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 واحد, واحد لي فور بوان دو فيو ليبوك ديال هاد لي هذا كاين واحد ليبوك كيتسمى كاين جوج ديال لي سيري او بيان ديال لي بيريود كاين لو بليو
ستوسين وكاين اولوسين. عقلو مزيان، بليوستوسين وكاين اولوسين، هادو هما تقريبا لي دو زيبوك اللي كاينين في الكواترنير اللي تنعيشو فيه دابا. سي تادير اللي بغيتي لي زيفينمون ماركون في هاد لا بيريود هادي، سي لاباريسيون دو هومو اكريستوس وكاين لومو سابيان، تادير لو ديبي ديال لاباريسيون دو لومو، لو ديبي ديال لاباريسيون دو لومو. دونك نتمنى انكم استفدتوا وعرفتوا لي شيل دو طون جيولوجيك اللي كيتكون من لاخيان، تادير البريكومبريان حتى الكواترنير حتى الحقبه فاش كنا حنا دابا. نتمنى انكم استفدتوا ونال الاعجاب ديالكم هذا الشرح البسيط ديال لو طون جيولوجيك.